ممتاز، وأنا استفدت منك. فهذه فيما يخص الحزمة الأولى في خريطة القيم المركزية عند المسلم. الحزمة الثانية أسميها بحزمة قيم الأخوة. فحزمة قيم الأخوة هي أيضا مجموعة من القيم تشكل حزمة واحدة، وأهم هذه القيم في هذه الحزمة قيمة الانتماء، وقيمة الولاء، وقيمة الوفاء، وقيمة المحبة، وقيمة النصيحة. هذه تشكل أيضا حزمة بوكي، حزمة من القيم. قيمة الانتماء معناها أن يعي المسلم، بل عليه أن يشعر شعورا قويا بأنه ينتمي إلى دين عظيم اسمه الإسلام. فالشعور القوي بأنك تنتمي إلى دين عملاق يرفع من طاقتك ويزيد من همتك ويدفعك إلى العمل وإلى التنمية وإلى الدفاع عن الهوية. لكن إن كنت القيمة المسيطرة هي قيمة البراء بدل الولاء والانتماء، البراء من الدين، البراء من الأمة، البراء من الوطن، فماذا ستكون النتيجة؟ ستكون كارثة على المسلمين. فالشعور القوي بالانتماء لدين الإسلام ولأمة الإسلام وللوطن، وهنا أقول سأعود إلى الوطن فيما يخص الوطن الجديد. فالشعور القوي بالانتماء للدين وللإقليم وللأمة يرفع من فعاليتك. ولكن الانتماء غير كافي، لا بد من الولاء بدل البراء. الولاء للدين، الولاء للأمة، الولاء للوطن. متى تنهزم الشعوب؟ حينما تتخلى عن قيمة الانتماء والولاء. ولهذا نسميه في السياسة بالطابور الخامس، أي الخونة. الخيانة معناه التخلي عن الانتماء، والتخلي عن قيمة الولاء، والتخلي عن قيمة الوفاء في الانتماء والولاء، والتخلي عن محبة الأمة والوطن والدين الذي تنتمي إليه، والتخلي عن النصيحة باعتبار النصيحة لله ولرسوله وللمسلمين، بمعنى النصيحة أي المحبة الزائدة. إذن فحينما تكون قيمة الانتماء عندك قوية للدين الإسلامي، وحينما تكون انتماؤك للأمة قوي، وانتماؤك للوطن قوي، وولاؤك قوي للدين وللأمة وللوطن، والوفاء للدين والأمة والوطن، ومحبة الأمة والوطن والدين والنصيحة، هذا يعطينا مسلما قويا، مسلما ذو همة، ذو عزيمة، ذو إرادة. لكن إن كان شعوره ضعيفا اتجاه الدين واتجاه الأمة واتجاه الوطن، فإن هذا في الغالب فإنه يؤدي إلى بداية تآكل الهوية وانهيارها. وتعرفون بأن أي أمة لن تنهض إلا إن كانت هويتها قوية. بل أننا متى تنجح المؤامرة في أوطاننا؟ متى يستطيع العدو أن يتسرب إلينا وينفذ مؤامرته بتقسيمنا؟ وحينما يكون الولاء والانتماء والوفاء فيهما ضعيفا للأمة، بمعنى تكون ثقافة الخيانة هي السائدة، والعدو لا يتسرب إلينا، والمؤامرات تنجح فقط بشرط واحد: حينما يكون الجسم خيبا مطبوبا مشقوقا تخترقه الأنفاق. حينما تكون جسم الأمة هكذا تسهل عملية المؤامرة وتنفيذ المؤامرة ونجاح المؤامرة. لكن حينما يكون الجسم قويا بسبب القوة في الانتماء والقوة في الولاء والقوة في الوفاء، فإن المؤامرات تصعب أن تخترق جنسنا أو جلدنا أو جسمنا أو جسم الأمة أقصد. ولهذا العدو لا يتسرب إلينا من حدودنا
العدو يتسرب إلينا كالنمل من عيوبنا. من العيوب والأنفاق والثقوب في الأمة يتسرب المؤامرات وتنجح، لكن إن كان الجسم قويا لن تتسرب، بما فيها مؤامرة الشيطان. الشيطان ينجح حينما بالفعل يكون هناك ثقوب في نفسية الشخص والمسلم، هناك أنفاق، هناك اعوجاجات، هناك أخلال، هناك عيوب. فالشيطان كمؤامرة العدو تتسرب إلينا كالنمل من عيوبنا، ولن ينجح لا الشيطان ولا مؤامرة. والشيطان أو نظرية الشيطان بشكل عام والعدو هي فقط وجهان لعملة واحدة. الصيانة من نجاح المؤامرة فينا هو أن نعي الأخوة في الدين، أو ما أسميه بحزمة الأخوة. هذه الأخوة التي تتكون من الانتماء، الشعور القوي بالانتماء، والشعور القوي بالولاء، والشعور القوي بالوفاء، والمحبة القوية والنصيحة القوية، عند تكون جسم الأمة قوي. وأنتم كأقلية في الاتحاد الأوروبي لن تكونوا قوة أو جسما قويا كأقلية إن لم تكن عندكم انتماء قوي للإسلام، وانتماء قوي لأمة الإسلام، وانتماء قوي لأوطانكم. وهنا أتكلم عن الوطن. فالجديد عند المسلمين في الاتحاد الأوروبي وهو الانتماء للوطن. ففي تقديري بأن المسلمين في الاتحاد الأوروبي يجب أن يعوا وعيا قويا أنهم عليهم أن يحبوا الأوطان الجديدة. فأسألك من أنت لا تقل لي أنا مسلم مغربي أو مسلم جزائري أو مسلم سنغالي أو مسلم باكستاني، لا، أريدك أن تقول لي أنا مسلم فرنسي، أنا مسلم إيطالي، أنا مسلم ألماني، أنا مسلم إنجليزي، أنا مسلم ياباني. تعرفون لماذا؟ فلا بد بالشعور بالانتماء القوي للوطن الجديد. هذا لا يعني أننا نقول لكم تنكروا إلى أوطانكم الأصلية، لا، فهذه الأوطان ستظل في قلوبكم وفي عقولكم، لكن نريدكم أن تكونوا مواطنين في الوطن الجديد، لأن ذلك سيساعد على ماذا؟ على تقوية المسلم والإسلام في الديار الجديدة. فأنا ولهذا دائما في محاضرة أقول احذفوا كلمة ومصطلح الجالية. في الجالية كلمة تسيء لكم وللإسلام في المستقبل. الجالية معناها بأنك مستعد للجلاء، بمعنى أنك راكب صهوة الجود فقط تنتظر الفرصة للعودة من جديد إلى الوطن الأصلي. ولكن في الغالب الظروف تدفعك إلى الاستقرار هنا، نظرا للأبناء وزواج الأبناء هنا، والأبناء أصبحوا مواطنين، وطنهم هذا أكثر من وطنهم الآخر. كل هذا يدفع إلى ضرورة الانتماء القوي للوطن الجديد، والولاء القوي للوطن الجديد، والوفاء في الانتماء والولاء للوطن الجديد. يجب أن تدافع على فرنسا لأنك أصبحت فرنسيا، ويجب أن تدافع على ألمانيا لأنك أصبحت ألماني. لا يجب أن يكون عندك هذه الأوطان كأنها ثانوية أو من الدرجة الثانية، هذا لن يخدم. تعرفون لماذا؟ تخيلوا معي رجل دخل بيتا خربا وهو بنية الجلاء عن هذا البيت، أي أنه لن يقعد في هذا البيت، فلن يصلح أبوابه ولا نوافذه ولن يصبغ جدرانه ولن يؤتته أي سيظل في البيت الخرب. ثم بعد ذلك تمر السنين فيكتشف بأن هذا البيت هو بيته، فيبدأ في عملية التعمير بالتبليط والصباغة والتأتيت وصراع، أي يعمر البيت بعد أن كان خربا. ولكن قد تكون ضاعت سنين. ونعرف كثير من العمال الفرنسيين عندهم نية الجلاء 20 سنة أو 30 سنة وبدون بيت، ولكن في النهاية استقر لأن أبناء، فبدأ يأخذ قرضا مضاعفا لبناء بيت من أجل أن يستقر. لو فكر منذ البداية بأن البيت هذا يجب التعمير فيه منذ البداية ويجب أن لا نجاري عليه، هكذا هو الاتحاد الأوروبي أو فرنسا وإيطاليا، هي البيت الجديد. فلا يجب أن تعيش فيه بعقلية الرجل الذي يريد أن ينجلي على بيت خرب، لا،
يجب أن يفكر بأن هذا بيته. أوروبا هي بيته الجديد، فرنسا هي بيته الجديد، فيجب أن يعمر فرنسا ويساهم في تعمير فرنسا وتنمية فرنسا. عندها سوف يكون لكم قوة وفعل في الميدان، في السياسة وفي الاقتصاد. حينما أقول أنكم يجب أن تعمروا البيت الجديد، يعني لا يجب أن تظلوا على هامش ذلك البيت أو على هامش سكانه، بل يجب أن تكونوا أنتم جزء من التعمير، تساهمون في الإنتاج وتقوية الإنتاج الصناعي والفلاحي والتجاري والخدمات، أي أن تكونوا عناصر فاعلة في العمران. عندها سوف تظهر قوة المسلمين وتظهر قوة الإسلام في المسلمين. Le deuxième faisceau ou deuxième bouquet de valeurs que le Cheikh a distingué, c'est le bouquet ou le faisceau de la fraternité. Et ce bouquet de la fraternité se décline en premier lieu, à savoir le sentiment d'appartenance ou la valeur de l'appartenance. Le musulman doit avoir un sentiment fort d'appartenance à une religion forte, à une religion qui a passé glorieux. Et c'est ce sentiment-là qui va booster, qui va donner de la force et qui va contribuer à son efficacité dans ce monde-là. Si le musulman pense dans son fort intérieur qu'il est affilié ou qu'il appartient ou qu'il descend d'une religion faible, une religion qui n'a rien réalisé, une religion qui ne peut rien apporter, ce musulman-là sera lui-même empreint d'un esprit de défaitisme, d'un esprit d'échec, et il ne sera pas efficace dans sa société. Donc le premier sentiment, la première valeur importante dans la valeur de la fraternité, c'est la valeur de l'appartenance. Ce sentiment fort et cette fierté d'appartenir à une religion forte, à une religion glorieuse, à une religion qui a modifié la face du monde et qui peut toujours encore apporter des choses, des solutions pour les problèmes de nos jours. La valeur qui dérive et qui est la conséquence de cette appartenance, dès lors qu'on a ce sentiment fort d'appartenir à cette religion, donc on a un sentiment d'allégeance, un sentiment d'alliance fort vis-à-vis de cette religion-là, et de cette religion et de ce pays. Parce que le sentiment de l'alliance ou le sentiment d'allégeance, il va de pair avec le sentiment de loyauté, le sentiment de fidélité. Si on n'est pas loyal, on n'est pas fidèle à cette religion, à ce pays duquel on tire notre fierté d'appartenance, sachez que tous les maux, Amaïx, et tous les problèmes vont s'infiltrer à partir de nous. Et les fameuses trahisons dans l'histoire des peuples, elles découlent de quoi? Elles découlent de personnes qui n'ont pas ce sentiment fort, cette fierté d'appartenir à une religion, d'appartenir à un pays fort, d'appartenir à un pays qui a une tradition forte, ou à une nation, ou à une religion qui a des prouesses, des exploits dans l'histoire. Ce qu'on appelle la 5e colonne, la colonne des traîtres. La 5e colonne, elle vient d'où? La 5e colonne, c'est les gens parmi nous qui ont ce sentiment faible d'appartenance, qui ne jurent pas fidélité et loyauté à cette religion-là. Et l'ennemi, et en l'occurrence sur un autre plan, Shaitan, il s'infiltre comment? Il s'infiltre à partir de ces cœurs-là faibles, de ces cœurs-là qui ne sont pas raffermis dans ce sentiment d'appartenance et de fidélité. Donc le corps de la nation, le cheikh il fait une analogie entre un corps sain, physiquement, dans lequel les microbes ne peuvent pas passer par telle ou telle voie. La nation, c'est comme un corps. Les humains, nous sommes les différents organes et les éléments qui composent ce corps-là. S'il y a des gens qui sont faibles, des gens qui sont attirés par qui n'ont pas cette foi et cette fierté d'appartenir à cette religion, qui doivent servir fidèlement et loyalement, ce sont ces gens-là, à partir de ces gens-là, qui vont créer des brèches à partir desquelles l'ennemi va s'infiltrer
va nous porter préjudice. Donc le musulman doit avoir cette immunité et cette force d'appartenance, de sentiment d'appartenance à la nation. Et le cheikh, il fait référence aux musulmans dans le monde, dans le pays européen. Il dit, les musulmans doivent être fiers aujourd'hui. Le cheikh voudrait entendre dire, je suis musulman français, je suis musulman italien, je suis musulman allemand. Ce sentiment-là de fierté, c'est un sentiment qui va te générer une positivité, une grande volonté d'amender, et de réformer la société qui est autour de toi. On n'oublie pas notre appartenance originelle à nos pays d'origine. Mais aujourd'hui, nous sommes dans un pays qu'on doit servir, nous sommes dans un pays qu'on doit réformer, nous sommes dans un pays dans lequel on doit contribuer à la renaissance. Et sachez que la renaissance des pays ne commence qu'à partir d'un sentiment fort de toute la population qui constitue ce pays-là. فأعود من جديد إلى الانتماء للوطن. فحينما تشعر بأنك ضيف، ما أخافه هو أن المسلمين يشعرون على أنهم ضيوف في الاتحاد الأوروبي. وتعرف جيدا بأن الضيف لا يستطيع أن يتحرك في البيت إلا بإذن صاحب البيت. فإن ظلت عقلية ونفسية المسلم في الاتحاد الأوروبي رغم جنسيته الفرنسية والإيطالية بأنه كأنه ضيف، فهذا سوف يكون له أثر سلبي كبير على إمكانية الأثر الإيجابي للإسلام وللمسلمين في حضارة الاتحاد الأوروبي. إذا تخلوا عن نفسية الضيف، ومن الآن يجب أن تعتبروا أنفسكم أبناء البيت، ما دامت لكم جنسية ولكم حقوق وعليكم واجبات، فيجب أن تتخلصوا من فكرة الجلاء ومن نفسية الضيف ومن نفسية الانتظار للبيت الخارب حتى تجلو. فهذا أمر مهم جدا في مسألة الأخوة في الدين والأخوة في الإقليم عند المسلمين في الاتحاد الأوروبي. والوطن بالنسبة لي أنا في تقديري بأن الوطن من العقيدة في الإسلام، من العقائد الوطن، لسبب بسيط وهو أننا في الأوطان نعبد الله. تعرفون حينما ضاعت منا أوطان تعرفونها جيدا مثل الأندلس وجزء من أوكرانيا وغيرها، ضاعت عبادة الله عز وجل. فالدفاع عن الوطن يعني الدفاع عن المسجد والأرض والدفاع عنها وعدم تخريبها اليوم بسبب ما يسمى بالانحباس الحراري وبأسلحة الدمار الشامل ضرورة شرعية عند المسلمين، لأن ضياع الأرض يعني ضياع المسجد الأعظم، يعني ضياع عبادة الله عز وجل في الأرض. وبالتالي في الدفاع عن الأوطان هو الدفاع عن عبادة الله عز وجل. فأنتم في هذا البلد تعبدون الله ولا أحد يضايقكم في عبادة الله، إذن فهو وطن يجب الدفاع عنه، بعكس بعض العلماء اللي يدعون إلى الهجرة. كيف الهجرة؟ أدعوك إلى الهجرة من بلد ما حينما لا تستطيع أن تقوم بشعائرك. وبالتالي فعلماء المالكية في الأندلس أفتوا بهجرة المسلمين من الأندلس لسبب بسيط، وهو أنهم لم يعدوا قادرين على أداء الشعائر. لكن هل أنتم هنا أنتم أحرار، بل أراكم بأنكم أكثر حرية منا هناك في كثير من القضايا. فالدفاع عن الوطن هو الدفاع عن العبادة، هو الدفاع عن عبادة الله عز وجل، هو الدفاع عن المسجد. ولهذا نحن وطنيون بامتياز كإسلاميين أو كمسلمين. لا ينعتنا أحد بأننا نحن لا نهتم بالأوطان، لا، نحن بل كنا نسميه دار الإسلام. والدار أعمق في الفهم من الوطن، فالدار بيت والبيت أقوى. بل أننا نحن الآن كلنا كمسلمين لماذا؟ ما هو جهادنا في هذا الأرض؟ نعبد الله. لماذا نعبد الله؟ كل ذلك من أجل أهداف أخرى في الآخرة، وعلى منها الفوز بالجنة، أليس كذلك؟
فالفوز بالجنة هدف عندنا، ورؤية وجه الله عز وجل هدف. فالفوز بالجنة يعني معنى العودة إلى الوطن الأصلي. نحن كنا في الجنة أليس كذلك؟ وطرد آدم عليه السلام بعد الخطأ، فطردنا من وطننا الأصلي، وكل جهادنا اليوم العودة والفوز بالوطن من جديد. وبالتالي فالوطنية توجد في أنسجة في نخاعنا الشوكي، ولهذا نحن وطنيون بامتياز كمسلمين، ولا ينعتنا أحدا بأننا نحن نكفر بالأوطان ولا قيمة للأوطان. الأخوة فقط في الدين، لا، الأخوة في الدين والأخوة في الإقليم في الوطن. ولذا لا بد من أن نكون وطنيين بامتياز في هذه الأرض الجديدة، في هذه الأوطان الجديدة التي لم تعد دار كفر. بالمناسبة أنا كثير من المفاهيم الفقهية يجب زوالها، دار كفر ودار حرب، دار إيمان ودار سلم ودار. الأرض كلها اليوم أصبحت دار دعوة، كلها بما فيها دارنا القديمة. أليس عندنا هناك ملحدون؟ عندنا علمانيون ملحدين بالآلاف. إذا فدار القديمة هي أيضا أصبحت دار دعوة، أي لأن فيها الإيمان والإسلام، ولكن فيها أيضا الكفر والإلحاد. وهنا أيضا هناك ليس كلها دار كفر، بل فيها المسلمون بالملايين يعبدون الله، والمساجد بالآلاف. إذا لن تعد دار كفر، فالأرض كلها أصبحت دار دعوة عند المسلم. ولهذا لا هجرة بعد اليوم، لا هجرة. أي بلد أعبد فيه الله سأستقر فيه، بل سأكون حاملا لرسالة الإسلام من أجل إشاعة قيم الإسلام وثقافة الإسلام. فإندونيسيا وهي أكبر دولة مسلمة اليوم، 220 مليون، هي أكبر دولة إسلامية، لم تفتح بالسيف، بل دخلها الإسلام عن طريق سلوك المسلمين التجار فقط. وأنتم أيضا لا بد أن تمارسوا هذا. ليس أنكم تريدون أن تدخلوا أوروبا إلى الإسلام، لا، اتركوهم أحرارا، اتركوا حتى المسلمين أحرار، ولكن بسلوككم المعتدل المتوازن العادل، بلا غش في العمل، بلا غش في السلعة، بالصدق في العمل، بالأمانة، بالالتزام بالوطن، بواجبات الوطن الجديد. عندها سوف تجد بالآلاف من سوف يدخل هذا الدين. إذا لابد أن تكون هذا هو المسلم في الاتحاد الأوروبي، أن يكون وطنيا بامتياز ومسلما بامتياز، باعتبار أن الوطنية من صميم الإسلام. فلا بد أن نعي هذا وعيا تاما، لأنني أخاف بأن المسلمين قد يشعرون بأنهم ضيوف، وبأن هذه ليست حضارتهم، وأنهم ليسوا من هذه الهوية العامة. أنتم هوية خاصة في هوية عامة، هي هوية الاتحاد الأوروبي. فلابد الشعور بهذا والوعي به مهم جدا، لأنه يساعدك على تأتيت البيت الأوروبي، تأتيت البيت الذي تنظر على أنه خراب لا قيمة له. طبعا كيف سيكون التأتيت؟ هنا أطرح السؤال، ما هو هذا الآن؟ ما هو هذا بمعنى كيف سأساهم في تعمير الاتحاد الأوروبي؟ المساهمة في الاتحاد الأوروبي معناها الانخراط في كل مجالات الحياة. يجب على المسلمين أن ينخرطوا في الأحزاب السياسية، يجب على المسلمين أن ينخرطوا في المنظمات الحقوقية، يجب على نسائنا أن ينخرطن في المنظمات النسائية. علينا أن نوفر نخبة من المسلمين ذات ثقافة عالية وذات علم عالي، مهندسون وأطباء ومحامون وسياسيون وحقوقيون. لا بد، لا يمكن أن نؤثر بالعامة، العامة لا يؤثرون، لن يؤثروا في المجتمع. ستؤثرون في هذا المجتمع إيجابا حينما تتبوؤون كفرنسيين، تتبوؤون أو كأوروبيين تتبوؤون المواقع العليا في المجتمع والدولة. عندها سوف يكون لكم الأثر الإيجابي على هذه. إذا لا بد أن تنخرطوا في الشأن العام، هذا هو التربية، هذا هو التأثير. لا يمكن أن تظلوا فقط داخل المساجد، عليكم أن تبنوا المؤسسات والمدارس، وأن تكون المدارس من الروض إلى الجامعات. نعم، قمتم بدور أساسي خلال على الأقل جيل من الزمان، قمتم بدور أساسي في بناء المساجد والمراكز الإسلامية، وساعدتم في عودة المسلمين إلى دينهم، وهذا يجب أن يستمر. لكن لا بد إلى جانب بناء المساجد والمراكز لا بد من المدارس،
ولا بد من تنظيمات، لأنني أنا أقول يجب أن نعي كأننا أقلية مسلمة وليست لا جالية ولا مسلمين مقيمين في الاتحاد الأوروبي، لأن كلمة أقلية كمصطلح قانوني هو الأقوى، يجب أن تتحول إلى أقلية، وهذا معناه عليكم أن تتخلوا على كثير من الميراث حملتموه في قلوبكم وعقولكم من البلدان الأصلية. أنا لا أريد أن أرى قبائل تتصارع هنا، هذا جزائري في صراع مع مغربي وهذا فلان مع فلان، هذه القبلية يجب أن تتخلصوا منها. الانتماء للدين والانتماء للوطن فقط، لا للانتماء إلى القبائل بالطريقة التقليدية، لأن ذلك سيجعلكم أشتات ولن تساعدوا أنفسكم على إمكانية أن تتحولوا لقوة قادرة على الفعل وينصت إليها من طرف صناع القرار السياسي في أوروبا. حينما تصبحون قبيلة واحدة في الاتحاد الأوروبي ليس فيها إلا الأخوة في الدين والوطن، وليس فيها الأخوة إلى الإقليم القديم، لأن هذا ما يريده أعداؤكم، يريدونكم أن تظلوا في صراع كقبائل متناحرة هنا، كل لها مسجدها وكل لها إمامها وكل لها، هذا خطأ قاتل وليس انتماء، هذا ليس انتماء. نحن مسلمون، الأخوة في الإسلام هي أعلى والأسنى، هي أعلى جنسية، هي الجنسية الأولى وتأتي بعدها الجنسية في الوطن. فإذا لا بد أن نتخلى عن كل عيوبنا وأمراضنا التي ورثناها من الجذور، لا بد أن نتركها، ارموها في البحر المتوسط، ارموها جميعا وأتوا إلى الضفة الشمالية بدون هذه الأمراض، عندها سوف تصبحون قوة. وهذا تقديري من الوعي للمسلم في الاتحاد الأوروبي كي يكون فاعلا. طبعا هذه قضايا أساسية، لا أردت أن لا أطيل، ما عرفتش الوقت شحال لكن نزيد شحال نزيدو شي ربع ساعة شوية ولا إذن ربع ساعة أكثر. Le Cheikh il dit on doit se débarrasser tous de cette idée de communauté. Littéralement le jaliya, le jala, la personne qui va débarrasser le plancher, qui va partir. Donc on doit se débarrasser de cette idée de communauté, d'une entité transitoire et passagère. Il faut au contraire avoir un sentiment fort d'appartenance et de stabilité, un sentiment d'appartenance à une religion et à une patrie, et à un pays, et à un territoire. Le musulman doit défendre la France, doit défendre l'Allemagne, doit défendre l'Italie, parce qu'il fait partie, il est musulman italien, il est musulman allemand, il est musulman français. Je donne l'exemple de quelqu'un qui emménage dans un pays à moitié détruit, à moitié en ruine, avec une idée qu'il est de passage. Du coup, son comportement, il ne va en aucun cas se concentrer pour améliorer, pour meubler, pour arranger cet appartement-là, cet habitat-là. Jusqu'à ce qu'il arrive à un âge très tardif, où il se rend compte que c'est, effectivement, c'est ça. Ça demeure stable, ça demeure, pas final, mais ça demeure principal. Et là, il commence, et l'exemple il est très frappant de nos jours, nos concitoyens, nos frères, commencent à déployer des efforts considérables, à contracter des crédits pour commencer à arranger cet habitat qu'il avait occupé des années, mais il l'avait occupé avec une idée de l'équité. Et du coup, il ne s'est jamais préoccupé à le meubler, à l'arranger. Donc on doit abandonner cette idée que nous sommes ici, avec cette idée transitoire que nous sommes de passage, qu'on va partir. Nous sommes dans ce pays-là, nous sommes des musulmans, français ou italiens ou allemands, et par conséquent, on doit œuvrer pour arranger, pour contribuer à l'essor et au développement de ce pays-là. Il faut qu'on se départisse, qu'on se débarrasse de cette mentalité de l'invité. Parce que l'invité, c'est quelqu'un qui est de passage, quelqu'un qui n'agit pas de manière libre et qui est là à la merci des ordres de son hôte. Non, nous ne sommes pas des invités, nous sommes des citoyens. Et le concept de la patrie
selon le Cheikh, il fait partie intégrante de la foi des musulmans. Et la défense d'une patrie, la défense d'un territoire dans lequel on vit, fait partie de la défense de l'adoration d'Allah, de la religion d'Allah. Songez à ces différents pays qui étaient musulmans par le passé, et aujourd'hui, ils ne sont plus musulmans. Et dans ces pays-là, on ne trouve pas quelqu'un qui adore Allah. Cheikh a cité l'exemple de certains pays d'Ukraine, les pays de l'Est. Contre les musulmans de l'époque, ce sont donc des partis de la défense de ce pays-là dans lequel ils avaient grandi. Du coup, ils ont renoncé à défendre la religion d'Allah, à défendre l'adoration sur cette terre-là. Aujourd'hui, nous sommes libres dans nos pays. Il faut se débarrasser aussi de certains concepts jurisprudentiels qui ne sont plus valables aujourd'hui, tels que terre de l'islam, terre de la mécréance ou terre de guerre. Aujourd'hui, dans nos propres terres d'origine, nous avons des gens qui sont athées. Pour les chiites, la terre entière aujourd'hui est une terre de da'wah. Nous sommes ici en France, on doit considérer qu'on doit jouer notre rôle de contribuer à l'évolution, à l'essor, à la construction de cette patrie-là. Et on doit défendre cette patrie en ayant en conscience ce sentiment fort qu'on est en train de défendre la religion d'Allah, qu'on est en train de défendre la terre dans laquelle nos enfants vont adorer Allah. Et pour contribuer à l'image de l'individu qui meuble son habitat, comment on doit meubler ce pays-là? Comment on doit contribuer à l'essor de ce pays-là? Tout en étant conscient qu'on appartient à une religion forte. Les musulmans doivent s'intégrer dans les différentes organisations. Les musulmans doivent être positifs. On ne peut pas arranger, on ne peut pas laisser notre empreinte et contribuer à l'évolution de ce pays-là si on travaille qu'avec des gens simples, des gens ordinaires, des gens faibles. On doit être les premiers à réussir. On doit constituer une élite qui aura un pouvoir d'influence et un pouvoir d'action pour améliorer et amender ce pays-là. Donc, oublions les idées que nous sommes une communauté, une tribu passagère. Il s'agit là de sentiments qui sont issus de fausses croyances, de maladies qu'on avait héritées de notre pays. Nous ne sommes pas une tribu ici. On ne peut pas être fort, on ne peut pas faire parvenir notre voix, nos revendications, nos attentes, si on se considère comme un Algérien, un Tunisien, un Marocain, un Mauritanien. Nous sommes un seul corps. Et ce corps-là, ce qui l'unit, c'est ce sentiment fort d'une fraternité dans la religion, ce sentiment fort d'appartenir à une patrie une et unique qu'on doit défendre.